پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. يسوع کي صليب ڏني وئي. لوڪا ٽيويهه باب. يسوع صليب تي مري ويو. منهنجي خيال ۾ هي غلط ڳالهه آهي ته يهوداه يسوع کي ڌوڪو ڏنو. يسوع انهن سان جهيڙو ڇو نه ڪيو؟ هو پنهنجو پاڻ کي ڇڏائي سگهندو هو. هي سچ آهي ته هو ائين ڪري سگهي ٿو، پر هي انهيء طرح ٿيڻو هو. مون کي هي ڳالهه سمجهه نه آئي. خدا جو پٽ دنيا ۾ آيو ته جيئن اسان جي گناهن جي لاء پنهنجي جان ڏني. نافرماني ۽ گناهه جي ڪري هر انسان خدا سان پري آهي ۽ گناهه جي مزدوري موت آهي. يسوع گناهن جي سزا کي پاڻ تي وٺڻ چاهيندو هو ته جيئن انسان جو خدا سان وري رشتو بحال ٿي سگهي. اڇا، هاڻ مون کي سمجهه آئي. جج آخري فيصلو ڪيو. جڏهن به پوري قوم مصر کان آزادي وارو ڏينهن ملهائيندي هئي، انهي ڏينهن تي جج هڪ قيدي کي آزاد ڪندو هو. هن سال مون کي ڪهڙي قيدي کي آزاد ڪرڻ کپي، يسوع يا برابا؟ اصل ۾ پلاطس يسوع کي آزاد ڪرڻ چاهيندو هو. ۽ برابا کي نه. انهيء ڪري هن وري ٻيهر پڇيو. توهان ڇا ٿا چاهيو ته آئون ڪنهن کي آزاد ڪيان، برابا کي يا يسوع کي؟ اسان چاهيون ٿا ته توهان برابا کي آزاد ڪيو، برابا کي آزاد ڪيو. پوء مون کي يسوع سان ڇا ڪرڻ کپي؟ هن کي صليب ڏيو، هن کي صليب ڏيو. پوء ائين ئي ٿيو، خدا جي پٽ ڪاٺ واري وزني صليب پنهنجي رت سان تر ٿيل پٺ تي کنئي. هو گلگتا جي ٽڪري طرف هلندو رهيو ته جيئن اسان جي گناهه جي ڪري هو پنهنجي جان ڏئي. هن اسان جي موت جيڪا اسان کي ملڻ کپي ها سو هو پاڻ تي کنئي. هو ڇهه ڪلاڪ تائين صليب تي ٽنگايل رهيو. مرڻ کان پهرين هن دنيا جا سڀ ضروري لفظ چيا. هاڻي پورو ٿيو. پوء هن پنهنجيون اکيون بند ڪيون ۽ پوري دنيا جي گناهن جي ڪري پنهنجي جان ڏني. جيڪو به يسوع تي ايمان آڻي ٿو، هن جو خدا سان رشتو بحال ٿي وڃي ٿو ۽ هو هميشه جي زندگي ماڻي ٿو. ڇا توهان هن تي ايمان رکو ٿا؟ جڏهن خدا جي پٽ پنهنجي جان ڏني، آسمان ۾ اونداهه ٿي ويو. ٻپهرن جو وقت هو ۽ زلزلي سان هر شيء ڏڪي وئي. فوجي صوبيدار حيران ٿي ويو ۽ چيو. واقعي هي خدا جو پٽ هو. شام جو وقت يسوع کي قبر ۾ رکيو ويو، پر هو اتي نه رهيو. ڀلي ڳالهه اڳتي آهي. آئون اڳئين ڊرامي ۾ سڀ ڪجهه ٻڌائيندس. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.